the especially merciful. Indeed, we belong to Allah, and indeed to Him we will return, and praise be to Allah, Lord of all creation. His death from the calamity of the age, He had to me as I was to the Messenger of Allah. May Allah bless him and his family. Tribe is a group of people, all from one origin. They are divided into clans, and the members of the clans gather together to elect one of them to be the head of the tribe. Among them is the famous Hamadan tribe, which is known for its strength and courage, in addition to generosity, poetry, and rhetoric. One of the heads of this tribe and one of the knights of the Arabs during the pre-Islamic period was Malik bin Harith bin Abed Yagoth bin Muslimah bin Rabah bin al-Harith bin Jathima bin Malik bin al-Nakha'i. Many historians say that he was born 10 years before Muhammad's first divine revolution in the southern region of Yemen, 619 AD, in a place called Asir region, also called Al-Bisha. Malik had three sons, Ibrahim, Abdullah, and Isaac, who were given the honor of martyrdom with Imam Hussein in 10 Muharram, 61 AH. لا شك أن مالك الأشتر كان له دور كبير في إسلام أهل اليمن باعتبار أنه كان من السباقين في الدخول إلى الإسلام فكان له دور كبير في إسلام أهل اليمن وفي دخولهم إلى الإسلام وفي الدفاع عن الإسلام باعتبار أنه ظهرت بعض الحركات المنحرفة التي كانت تدعي النبوة كالأسود العنسي وكانت تريد انحراف أهل اليمن عن المسيرة الإسلامية فكان لمالك الأشتر دور كبير في بقاء اليمنيين على نهج الرسول الأعظم وفي دخولهم إلى الإسلام باعتبار أن مالك الأشتر وهذه القبائل كانت على معرفة كاملة بالإمام علي حينما لأن أهل اليمن أسلموا على يد الإمام علي هذا الإمام علي وصي الأوصياء ووارث علم الأنبياء الذي شهد له كتاب الله بالإيمان He called them to convert them to Islam. So all the members of the Hamadan tribe converted to Islam. Al-Nakha'i sent three men from the tribe to Allah's messenger, peace be upon him, of Islam, including Malik Al Ashtar, as one of the men. They sent out until they reached Allah's messenger, peace be upon him. As-salamu ala mawlaya Rasulillah, wa alaykum as-salamu wa rahmatullah. The Prophet offered to them Islam, and they accepted it, so they gave an oath of allegiance to him, instead of their people. Allah's messenger, peace be upon him, liked their status and good morals. So he said, Allahumma barik fi an-nakha. Allahumma barik fi an-nakha. Once Yemen had been entirely conquered, Malik al-Ashtar then fought alongside Imam Ali Ibn Abi Talib. وشهد التاريخ على أن
النخعيين كان لهم دور أساسي في الفتوحات الإسلامية، أن الخليفة الثاني لما أراد أن يحتل منطقة الروم فشاور أمير المؤمنين عليه السلام، فلما وصل الأمر إلى أمير المؤمنين فعين المجموعة التي قادت هذه المعركة، وكان الأشتر هو زعيمها وهو قائدها، وببركة هذا الرجل العظيم والشجاع تم التغلب على روما الشرقية التي كانت تمتاز بتجربة كبيرة جدا في الحروب. In this battle, Malik was wounded under his eyes, and this was why he was named Al Ashtar. Malik moved with his clan to the garrison city of Al Kufa. During the events of the Umayyad persecution in the time of the Caliph Uthman ibn Affan, Malik stood up to the local governor, Al Walid. هيا بسرعة، هيا أنت لماذا تعمل هذا مع الناس؟ ما دخلك أنت؟ هيا هيا اضربوهم اضربوهم، لا ترحموا أحدا، لا تدعوا أحدا يفيد بك. لماذا تعمل هذا مع الناس؟ اسكت أنت، ويحك ارحل يا رجل ارحل. Uthman later exiled him to Sham. There he stood up against Muawiyah. So he was then sent with his companions to Homs as part of a plot to assassinate him. من كرامات هذا الرجل العظيم ملك الأشتر أنه صدقت عليه نبوة النبي صلى الله عليه وآله في حق أبي ذر رضي الله عنه، هذا الرجل الموالي للرسول والموالي لأهل البيت. نعم، ستموت لوحدك، تعيش لوحدك وستموت لوحدك. الرسول أنبأ أبا ذر رضي الله عنه أنه فيه قوم جماعة هي التي تتكفل بتجهيزك ودفنك. هذه الجماعة الظاهر كانت في مسير الحج، لما وصلت إلى الربضة مكان أبي ذر رضي الله عنه فرأوا زوجة أبي ذر وبنت أبي ذر، فاقتربوا من الأم والبنت فوجدوا أبا ذر رضي الله عنهم مسجى. من هنا؟ من هنا؟ من فضلكم، من فضلكم أنجدوني، ساعدوني من فضلكم أسمع صوت بكاء، ترى من يبكي؟ إنها فتاة صغيرة، ما بك يا ابنتي؟ فضلكم أرجوكم لماذا تبكين؟ لقد توفي أبي، ماذا هنا؟ لقد توفي أبي، أرجوكم ساعدوني. يا ويلتي من هذا؟ من الميت؟ أبا ذر، إنا لله وإنا إليه راجعون. Then they buried him there and prayed on him with their companions. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Then they left and took his family with them. ذهب مالك كما قلنا إلى الكوفة كي يحرض الناس على الالتحاق بجيش الإمام علي للوقوف أمام الباغي معاوية في هذا التوقيت،
واستطاع أن يحشد حوالي 18,000 مقاتل من الكوفة، وكان تحت إمرة الإمام الحسن 9,000 منهم، وبالفعل التحقوا بإمام علي في معركة الجمل، وكان له تأثير قوي حيث كان قائد الجناح الأيمن لجيش الإمام علي عليه السلام، وتقريبا هو الذي كان له الدور أكبر في حسم معركة الجمل وعقر الجمل وإيقاف وحقن الدماء التي حدثت بعد ذلك. والقصة المعروفة، هذا الشخص الذي ضرب ملك الأشتر بحجر أو نواة ولم يكن يعرف هذه الشخصية العظيمة، فقيل له أنت أخطأت خطأ كبيرا، هذا بطل أمير المؤمنين. ها؟ ما هذا؟ ماذا جرى؟ ويلك، ماذا فعلت؟ هذا ملك الأشتر. السلام عليكم. وعليكم السلام. ماذا فعلت؟ اذهب واعتذر منه، هيا، انه صديق الامام علي. نعم، انه مالك. انه مالك. مالك يا شيخ؟ اين انت يا مالك؟ اريد ان اراك، اريد ان اعتذر منك. توقف، توقف يا مالك، اريد ان اعتذر لك. أعتذر إليك يا سيدي لأنني لم أعرفك. لا عليك يا رجل، والله ما دخلت المسجد إلا لكي أصلي وأستغفر لك. Malik marched with his army. Thereafter, the two armies met in the Battle of Siffin on the banks of the Euphrates River. Malik attacked with his soldiers in the morning and fought them until they had to withdraw from the battle. The Euphrates River had been completely controlled by Malik without any difficulty. Malik came with his soldiers to drink from the Euphrates River. إنه نهر الفرات. يا لعظمة أمير المؤمنين، قال لي ونحن في طريقنا إلى صفين وكنا قد مررنا بكربلاء، هنا يقتل ولدي الحسين عطشانا مظلوما. الله الآن يسمح لمعاوية بشرب الماء بقوله له: نحن لا نكافئك بصنعك، هلم إلى الماء، فنحن وأنت فيه سواء. Victory in the battle was imminent. Many of Muawiyah's soldiers began to flee the battlefield. Malik had Muawiyah at his mercy till he was called back by a messenger from Imam Ali, who advised them that there is trouble at the camp and he must return. Ya Malik, Ya Malik, Inna al-fitna qad waqa'at. Hayya irja, hayya. ماذا تقول يا رجل؟ هيا لنعد، هيا. هيا يا سيدي. أسرع. ملك
Muawiyah was defeated. However, to escape defeat and to divert the waves of attacks, he called for his soldiers to uplift the Quran on lances and called for arbitration. In this position of weakness, arbitration was not an option, but his plan worked and discontent was sown amongst the army of Imam Ali. After political turmoil had struck Egypt, the governor of Imam Ali then, Muhammad ibn Abu Bakr, was under immense pressure. Therefore, Imam Ali dispatched Malik to Egypt to maintain order in that region. لذلك أرسل الإمام عليه السلام مالكا إلى مصر كي يتولى زمام القيادة في هذا التوقيت الحساس الذي جعل معاوية يرتعب لأنه يعرف تماما شخصية مالك ويعرف أنها تختلف كثيرا عن شخصية محمد بن أبي بكر وأنه إذا وصل إلى مصر فسوف لن يستطيع معاوية أن يسيطر على مصر بعد ذلك أبدا وكانت مصر تمثل آنذاك مركزا حيويا ما بين الشام والعراق لأنها كانت معروف أن مصر وضعها حساس جدا ومن يسيطر على مصر يستطيع أن يسيطر على باقي المنطقة بشكل أو بآخر. Imam Ali called Malik and spoke to him about what was going on in Egypt and then told him, ليس لها غيرك اخرج يرحمك الله واستعن بالله واعتزم الشدة حين لا ينبغي عنك إلا الشدة. And he gave him the famous covenant, and it was accompanied by this letter, which stated, بسم الله الرحمن الرحيم من عبد الله علي أمير المؤمنين إلى أمة المسلمين الذين أغضبوا الله حين عصي في الأرض سلام عليكم فإني أحمد الله إليكم الذي لا إله إلا هو أما بعد فقد بعثت إليكم عبدا من عباد الله لا ينام أيام الخوف ولا ينكل عن الأعداء ساعات الروع أشد على الفجار من حريق النار وهو مالك بن الحارث أخو مذحج فاسمعوا له وأطيعوا أمره فيما طابق الحق فإنه سيف من سيوف الله لا كليل الضبة ولا نابي الضريبة فإن أمركم أن تنفروا فانفروا وإن أمركم أن تقيموا فأقيموا فإنه لا يقدم ولا يحجم ولا يؤخر ولا يقدم إلا عن أمري آثرتكم به على نفسي لنصيحته لكم وشدة شكيمته على عدوكم والسلام. When Muawiyah knew that Malik would rule Egypt, he decided to kill him. On his way to Egypt, Muawiyah's plot began as Malik passed through an area called Al-Qazim and stopped there for rest in 38 AH. Assalamu alayka ya Sayyidi, ya Malik Al Ashtar al-Nakha'i. Wa alaykum assalam wa rahmatullah. أهلا بكم مرحبا بمقدمكم تفضل أجلس السلام عليك يا مالك الأشتر النخعي وعليكم السلام ورحمة الله وبركاته نرحب بقدومك يا سيدي تقبل شربة العسل هذه ترحيبا بك بسم الله إنها لذيذة الحمد لله شكرا لك هنيئا مريئا بارك الله بك شكرا لك شكرا لقد قتلتك يا مالك الأشتر إبراهيم هلما نواصل السير هلما
مالك؟ أبتاه؟ سيدي مالك؟ ما بك يا أبتاه؟ ماذا هناك؟ أبتاه؟ مالك؟ سيدي أبي مالك؟ ما الذي شررك يا أبي؟ مالك؟ أبي؟ ماذا جرى؟ أبي؟ مالك؟ أبي؟ مالك؟ أبي؟ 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 لا بد أن أوصل وصية علي إلى مصر. لا بد أن أوصل وصية الإمام علي بن أبي طالب إلى مصر. سأوصلها. يا رب. أبي أبي أرجوك أرجوك لا تموت يا أبي. أرجوك يا أبي. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله أشهد أن علي ولي الله أشهد أن علي ولي الله. اعلم يا مالك أني Let it be known, O Malik, that I am sending you to a country which is witness both oppression and justice. People will judge you as you have judged the leaders before you. You must fill your heart with kindness, compassion, and love for your subjects. Do not be upon them a ferocious beast that endeavors to feast upon them. They are of two kinds, either your brother in faith or equal in humanity. They will commit slips and encounter mistakes. They may act wrongly, willfully, or by neglect.